عندنا في فلسطين شجرة الزيتون، وفي الحجاز ببلاد العرب شجرة النخل. النخل شجرة محمدية، والزيتون شجرة موسوية عيسوية فلسطينية. L'olivier, oui, c'est un arbre sacré, car on le retrouve d'abord dans nos trois religions monothéistes, que ce soit la Torah, que ce soit la Bible, que ce soit le Coran. Il est souvent fait allusion à l'olivier, à l'huile d'olive. لأن شجرة الزيتون قد أشار إليها القرآن الكريم كمشكاة فيها مصباح، المصباح في زجاجة، والزجاجة كأنه كوكب دري. On peut dire que l'olivier remonte pratiquement au début de l'humanité, mais disons, soyons plus concrets si vous voulez, on peut dire que l'olivier, sa culture, existe depuis plus de 2000 ans. Il nous vient du Moyen-Orient probablement, du croissant fertile qu'on appelle, entre le Tigre et l'Euphrate. C'est là où est née l'agriculture, c'est là où est née l'écriture, et c'est là où est née la première culture de l'olivier. Ensuite, ce sont les Phéniciens qui l'ont propagé autour de la Méditerranée à partir des comptoirs qu'ils avaient installés, et ils négociaient avec les autochtones, les gens de la Méditerranée. Mais c'est surtout les Grecs et les Romains qui ont implanté la culture de l'olivier dans les différentes zones des pays méditerranéens. Et puis l'olivier est tombé un petit peu en désuétude avec la décroissance de l'Empire romain, et c'est les Arabes qui ont relancé sa culture, en particulier en Andalousie. Les oliveraies de la région du Zéroun, près de Meknès, et en particulier près du site de Volubilis, sont contemporaines de l'époque romaine. Donc on peut situer l'introduction de l'olivier au Maroc au début de cette ère à peu près. Donc vous voyez, ça fait 2000 ans que l'olivier existe au Maroc. Ensuite il s'est développé dans différentes zones, surtout dans la plaine du Saïs en particulier, et ensuite dans la région du Haouz de Marrakech. قليل لا المنطقة نيوريكن أرنتو أسوسن الزيت الشهر 10 ب 11 12 وإذا ستيسون الشهر 11 12 داك يستفان 16%، وإذا ستيسون 12 واحد الابتدان واحد داك يستفان 24%، شهر 9 داك يستفان 12 14%. وإذا ستيسون غير سيزور دا ستيسون تخالط ابتدا يزكزاون ابتدا يزكواغن ابتدا يغمان، وإذا ستيسون شهر 12 دا ستيتفان كلشي تتغما ختان يغمان دا ستيليت مقيت باهرة غيك بزاف مدن دا قال المساكين دا ستيسون سعمود مدن دا غلبا شوية دا سكر المواكن. Il existe encore, et c'est une chose qui caractérise aussi l'oléiculture marocaine, c'est que tout d'abord elle est l'héritage d'une grande tradition. Et cette tradition, c'est ces grands oliviers que l'on peut voir, qui sont taillés de temps en temps, pas toujours comme il faut, et qui donnent des grands arbres, très grand développement, car la variété picholine marocaine est très vigoureuse.
احنا الان كنتوجدوا في الدائره السقويه تيوت، وهذه الدائره السقويه جات في واحد الموقع متميز لان جات ما بين جوج ديال القبائل. فشمالا كاينه قبيله الشيضمه وجنوبا كاينه قبيله حاحا. اذا هنا كاين واحد الارث ثقافي، يعني كاين واحد التمازج ما بين جوج ديال الثقافات، ما بين الثقافه يعني الامازيغيه والثقافه العربيه، بين اللغه العربيه واللغه الامازيغيه. هاد الدائره السقويه كيوصل يعني العدد ديال الهكتارات فيها لواحد 100 هكتار، وفيها واحد 12000 شجره ديال الزيتون تقريبا. وهاد الاشجار هي معمره، فالزيتون يعني تاريخيا تواجد منذ القرن الخامس عشر في هذه المنطقه. Les olives sont récoltées de façon traditionnelle, à la main ou par gaulage, ce qui n'est pas une bonne chose parce que ça détruit une partie des jeunes ramifications, ce qui va amplifier le phénomène de l'alternance, qui est caractérisé par des années de bonne production et des années de faible production. غسقسة الزيت والبهرة تورو والبهرة تفكي والو، لأنه تورو غسقس اللي يزرين انت ترتري البعض غير نسقس يا نسقس السكاي غسقسة والبهرة تفكي والو. شجرة الزيتون رغم أنها كتحمل ظروف الجفاف، إلا أنها إذا ما عطينالاش الكمية اللازمة والضرورية من الماء ما كتعطيناش إنتاج جيد. أنا ما جاي من يفني من سطي فاطمة، من يفني كي البلاصة من تحق هذا الماء تخلق من يفني. الفلاح كل واحد تيدي النصيب ديالو في السقيه ديال تلغم. هو مازال هو الموزع ديال الماء، ومازال انا دروك راه ما يزيد على 16 سنه هذه وانا في هذه السقيه، مازال غير مع القبيله. الا جا مع القبيله مزيان راه تيخليه، الا ما جا مع القبيله مزيان راه تيحيدو تيديروا واحد اخر. التربيه خاص الماء، قيت الماء غير الماء اللي خاص تزيد بوحدها، غير الماء اللي خاصها بوحدها. الا ما كاين الماء كتكون عطشانه ما كدير والو، ما كتعطي والو في سميتو في الزياره اللي كتقام ولا ما كيلقى والو، كيلقى شي حاجه قليله. في الزيتون راه كاين العرس اكثر من العرس، الرجاله الفوق تيغناو والعيالات اللي تحت تيغناو وكلهم تيجمعوا. كبرت مع الزيتون، تنسوس تيسوسو الرجال ما تنسوسوش حنا العيالات، وحنا عي تنجمعوا عي تنجسو تنجمعوا عا الرجاله اللي تيسوسو. واحد يقول لك عارف المراه ساسات الزيتون، لا ما كاينش. بعيد لينا الزيتون ولدي تنصليو الفجر نخرجوا، نجيو للفدان مع مول الزيتون نخدموا، ما تنخرجوا ولدي حتى العصر، تيود من العصر ونخرجوا. الا كان وقف لك العار ديال مول الزيتون راه تزيدي ساعه ورا العصر، الا كان ماشي حتى تما تحضري راسك حتى العصر تخرجي تمشي بحالك. ما بقاش دروك، لا ما بقاش. المراه ما تمشي لك للحصاد ما تلاش يمشيو يحصدوا، ما تلاش يمشيو يدرسوا، ما تلاش يمشيو يطحنوا بالرحى، ما تلاش. هادشي اللي كانت عندنا حنا راه ما كاينش دروك، كاينش. حنا الا ما طحنا ما ناكلوش. بسم الله. La première condition pour avoir une bonne qualité d'huile d'olive, premièrement, eh bien, c'est la récolte. L'olivier est un arbre extraordinaire parce qu'il produit des fruits magnifiques, mais dès que la main de l'homme commence à le toucher, c'est là où commence à se dégrader la qualité.
واللي منطقة شلالة أوزود مشهورة بأشجار الزيتون. هذا الاسم هذا جا من اسم أوزود تعني غصن الزيتون. والاقتصاد ديال هذه المنطقة 50% ديال اقتصاد المنطقة يعتمد على الزيتون والسياحة، والمورد الأساسي للمنطقة هو الزيتون. ولهذا فتجد في هذا المنطق معاصر كثيرة، مثل مع الأكثرية معاصر تقليدية. كنت مثلا مزيان نسول ديال نزال الزيتون ديال المعاصر تقديمين تنتهي الزيتون المعصرة الدوري زوالين تلقى سين ونوض ايوزري اسين كاري يكتباكين دايتكا ساعتين 3 سوايع سين تكس اسن تعاود دير المهم مدان 4 سوايع 5 سوايع سين تسي دير سقرق داختي لي الزيت نسوق سيكوستا غدا نتعمر كما القاعده سيكوستا غدا لا تكند على الاقل 5 سوايع 6 سوايع عاد ويسرا دير الادوار لازم نزاد دير على الاقل تقولي تقولي تلقى يوزري غير تدور على الاقل نص ساعه مشينا. L'arbre donne un bon fruit. Le problème, c'est le post-récolte. Je pense qu'il y a un grand travail à faire en matière de post-récolte. D'abord, depuis la récolte de fruits jusqu'à la production d'huile. Et là, à mon avis, où il y a un grand effort. Quand on voit les olives étalées à plein air pendant des semaines et des semaines avant d'être cultivées, c'est normal qu'on aura déjà perdu une grande partie de notre qualité, de notre huile. Donc, pour éviter cette dégradation de la qualité, il convient de récolter les olives avec soin, soit à la main, soit mécaniquement, mais je dis bien avec grand soin. Ensuite, il faut les transporter dans les 24 heures ou les 48 heures qui suivent la récolte au moulin pour la trituration. Ces olives doivent être triturées dans des conditions d'hygiène qui doivent respecter un certain nombre de normes. Et ensuite, l'huile doit être stockée dans des conditions de stockage qui répondent également à des normes alimentaires de façon à pouvoir être diffusée ensuite sur le marché. إذن هاد لاشين كلها ستكون كلها ذات جودة عالية، لا الغلة ولا الكيفية باش ماشي الكيفية ولكن لوتي يعني فين تطحن ديك البيئة فاش تطحنات هذيك الزيت والبيئة فاش تخبات، هادو كلهم خص الواحد يحتاط على أنه يكونوا في واحد المستوى عالي والزيت تبقى ممتازة. احسن زيت خصها تساس وتطحن وتسقى في البلاصه، ديك هي احسن زيت، ديك هي اللي كتعطي الجوده. Donc là, il y a de gros efforts qui sont faits actuellement au Maroc pour remplacer ces anciennes huileries traditionnelles qu'on appelle les masras, de les remplacer par des unités mécaniques modernes qui permettent d'ailleurs d'améliorer l'extraction de l'huile et d'améliorer surtout la qualité de l'huile. الناس اللي هما تينتجوا الزيت وعندهم واحد الاشكاليه ديال اشنا هي الزيت اللي ممتازه والزيت اللي هي ناقصه. الناس اللي تطرح لهم هذا المشكل، علاش كاين الناس اللي ما مطروح لهمش المشكل، ما تيميزش بين المزيان والخايب، عنده الزيت الزيتون ولا لاباس صافي. ولكن كاين اللي تيبغي يميز، تيقول لك انا بغيت نعرف واش هذه ممتازه ولا عاديه ولا ما صالحاش. هنا المرحله الاولى تيمشي يدير واحد التحليل اللي يمكن ليه يديرو عنده ولا يصيفطو للمختبر. ملي كيدير هذا التحليل تيمشي هو يقلب، وكاينين الناس دابا منتجين في ناحيه مراكش اللي تيمشيو لقدام هذه اللجنه وتيقول لها عافاك اعطيني واحد التقييم ديالك لهذا الزيت ديالي باش نعرف انا فين انا
بالنسبه للجوده كل واحد فينا ملي تشد الفاي لو بروفيل يقدر ميموريزي لي زافون والاهداف اللي تكونت من اجلها هذه اللجنه الجهويه هي لحمايه وضمان الجوده والمساهمه في خصوصا في 4 مجالات. المجال الاول هو التقييم والتوجيه. التقييم والتوجيه هو تنتخب منه المساعده ديال مجموعه المنتجين والمصنعين والتعاونيات ديال زيت الزيتون بالمنطقه ديالنا. الناس كيجيو خصهم كيسقيوها يخليوها تصفى شويه في الطانيه من الا الحريفيه اللي غير كطحن كيسقيوها. لا دوك ما كيسقيوها واحد تحيد من الحموضيه، تحيد من الماء، حيت هذاك اللحمه كيعطيها الدوكريات. الا تعطلت في الماء كتكون فيها الدوكريات، خصها تطحن وتسقى. Une bonne huile d'olive, c'est une huile d'olive extra vierge. C'est-à-dire qu'il y a des qualités diététiques et des qualités organoleptiques qui doivent répondre à des normes. Les normes, une des normes essentielles, c'est le degré d'acidité. C'est-à-dire qu'une huile d'olive de première qualité, si vous voulez, extra vierge, doit faire moins de 0,8 degrés d'acidité. هاد اللجنه هذه تذوق وتقول ردي ما كاينش شي امورات اللي هي لوثات المذاق. هاد المذاق بقى بكر خالص. Au Maroc, on préfère une huile d'olive plutôt intense, c'est-à-dire qui a un goût assez prononcé de l'huile d'olive. Parce qu'au Maroc, on est habitué traditionnellement dans nos campagnes à goûter cette huile d'olive qui vient de la Masra et qui a un goût parfois un petit peu excessif de l'huile et qui n'est pas toujours de très bonne qualité. اذا هنا تنسولوا هذه اللجنه تنقول لها دابا ملي هاد حتى حاجه ما لوثات هذا المذاق واش كاين مميزات خاصه؟ تيقول لك هي هذه اللي جايه من هذه المنطقه دقناها ولقينا فيها بعض الامور. كاين اللي تيكون فيها المذاق ديال الخرشوف، كاين مذاق القوق، المذاق ديال اللوز، المذاق ديال المطيشه ديال الربيع. كل منطقة تقدر تكون عندها خاصيات ذوقية، وهذه الخاصيات الذوقية تتميز على حساب القيمة ديال الفاكهة اللي فيها، المور والحاد، كذلك المواصفات ديال لي زاروم سبيسيفيك واش تنعنيو بهم، النكهات الخاصة اللي ممكن تنتج على التأقلم ديال صنف معين في منطقة معينة. الزيت ديال تيوت شيضما فيها واحد المجموعة ديال المواصفات، لأن من خير اللون ديالها كنلقاو على أن اللون ديالها هو لون ذهبي، يعني مع بصيص من الاخضرار. كنلقاو بانه يعني فاكهي، وكنلقاو كذلك يعني في التذوق ديالو انه فيه مطيشه والقوق يعني في النكهه ديالو. ليكون في علمكم بأنه التذوق أو تحديد الصفات الذوقية ديال زيت الزيتون اللي تكون منتجة
في واحد المنطقة متميزة تكون من الضروريات في دفتر التحملات ديال تسمية المنشأ أو لي سين ديستانكتيف دو كاليتي. ابتداء من 2005 وحنا كنشتغلوا على اعداد دفتر التحملات اللي اشتغل تقريبا واحد 3 سنين، يعني من 2005 حتى ل 2008 تم الاعداد ديالو، وفي 2009 يعني وبالضبط يعني في 9 يناير 2009 تم تقديم دفتر التحملات، يعني طلب ديال الحصول على هاد تسميه ذات المنشأ المحمي لزيت الزيتون تيوت الشياطمه. قبل ما كنجنيو حنا الزيتون ديالنا كاين اللجنه اللي كتجتمع وكتدير واحد الجدوله، يعني قبل ما كدير هذيك الجدوله كتخرج لهذوك الضيعات وكتاخذ واحد الكميه ديال الزيت من كل ديال الزيتون ديال الثمار ديال الزيتون من كل ضيعه، وكدير ما يسمى بدراسه مؤشر نضج، يعني البحيره اللي طابت كنسبقوها واللي مازال ما طابت كنتليوها. لانه الزيتون اللي كنطحنوا حنا كيكون فيه شويه ديال الخضر، شي شويه ديال الصفار، شي شويه ديال الفيولي، شي شويه ديال الكحالي الى اخره. كاين واحد الخليط هو اللي كيعطي هاد اللون ديال الذهبي ومع بسيط من الخضرار. اذا هاد المساله حتى هي كتعطي الجوده. الزيتون اللي مجروحه ولا اللي مضروبه كتحيد، كتجي غير ديك الزيتونه اللي صاينه وكيدار في صنادق ديال البلاستيك. ما تنديروش حنا في الخناشي، ما تنديروش في العرام، لان هادشي هو اللي كيخسر الزيتون. وكنهزوه نقلوه للمعصره في نفس اليوم. حنا كنطبقوا ديك المقوله ولا ديك المثله الشعبيه اللي كيقولوا الفلاحه من الشجره للحجره. ملي كندخلوا عاوتاني للمعصره، حنا المعصره ديالنا يعني فيها لينوكس، ما فيهاش الحديد نهائيا، لان الحديد كيأثر سلبا وكيعطي واحد يعني كيولي الزيت ماشي هو هذاك ما مزيان شيء. الطحنه كتستغرق ساعات المكانه فاش كطيب هذيك العجنه. علاش؟ لان الرحه ديالنا كدور غير بشويه، غير الدوره بحال الدوره ديال الجمل، يعني ماشي بالزربه، لانه من الا كانت الطحنه يعني الرحه كدور بالزربه بمعنى هذيك درجه الحراره كترتفع، وحنا درجه الحراره ما خصهاش تفوت 22 درجه. حنا كنطحنوا بالبارد. وكذلك ملي كتم العمليه ديال الطحين كيتم نقلها، لانه كذلك في واحد الصهاريج صغيره ديال الانوكس المكابس، وتقريبا المكبس واحد ساعتين المكانه ما كنفوتوها شيء، لانه عندها مختبر صغير على مستوى التعاونيه، وكنشوفوا درجه الحموضه اللي خصها ما تتجاوزش شيء 0.4، تكون قل من 0.4 او تساوي 0.4. ديك الساعه ملي كتبان لنا الزيت بانها راه في المواصفات ديالنا، ديك الساعه كنعبئوها في قنينات ديال الدجاج ديال من فئه 500 مليلتر، يعني نص لتر. On disait généralement qu'on plantait un olivier et que la récolte, ça serait pour les enfants. C'est-à-dire qu'il allait mettre longtemps à produire. Oui, ça c'était vrai, parce que l'olivier, malheureusement, très souvent, on le reléguait comme l'arbre des terrains les moins faciles à cultiver. Donc on le mettait dans des sols qui étaient pauvres, on le mettait dans des endroits difficiles. Donc il fallait attendre 7, 8 ans, parfois 10 ans, pour avoir les premiers fruits. Si on prend maintenant la nouvelle oléiculture, eh bien, quand on plante un olivier, maintenant, dans de bonnes conditions, eh bien, au bout de la 3e année, on a les premiers fruits, et à la 4e année, on a la première récolte. Je
pense que le plus important à noter, c'est de ce passage-là d'une culture ou d'une oliveraie de cueillette vers une oliveraie de rente. Donc on est passé des petits producteurs qui faisaient de l'huile pour l'autoconsommation à l'installation des oliveraie modernes pour effectivement attaquer à la fois le marché national et le marché international. Depuis une dizaine d'années, se développe une oléiculture de rente, une oléiculture moderne, avec des plantations qui vont jusqu'à 1600 arbres à l'hectare, alors que dans la tradition, l'olivier, c'est aux environs de 100 arbres à l'hectare. Donc on augmente les densités de plantation avec des variétés appropriées, c'est-à-dire des variétés qui ont un faible développement, d'où l'introduction de ces variétés nouvelles, qui sont Arbequine, Koroniki, etc., qui constituent l'essentiel des vergers modernes que nous avons actuellement. Donc ces vergers nécessitent bien sûr des soins d'entretien particuliers. Ils sont irrigués avec des systèmes d'irrigation économiseurs d'eau, en particulier le goutte à goutte, avec des irrigations fertilisantes. Les techniques de récolte qui sont faites par des machines, bien souvent, comme les anciennes machines à vendanger. Donc nous avons là la naissance d'une oléiculture moderne de rente au niveau du Maroc. منطقة عين توسط تابعة لإقليم الحاجب، منطقة مكناس، جهة مكناس، معروفة سورتو بالمنطقة ديال سايس اللي كتشد الناحية ديال فاس مكناس، منطقة ديال الجبال شوية ديال خنيفرة وإفران وهاد المنطقة ديال الصفرو. هادي منطقة معروف عليها بالزيتون، الخاصية ديالها الأكثرية هي زيت الزيتون. الظاهرة اللي ولات جديدة وهي بحال ديالنا حنا هذه، وهي المعامل ديال اللي موجودة في الضيعات، وهي اللي هذه باش كنوصلوا للجودة، لأن كتلقى الضيعة عندنا المعمل ديالها، وهذه ظاهرة عندنا هنا في المنطقة. عندنا واحد على ما كنظن كانت هذه 10 سنين ما كانت حتى جوج ديال الماركات ديال الزيتون ديال الزيت. اليوم كاين شي 16 ماركة، وكل ما كدير ماركة كدير المعمل ديالها. علاش كنديروا المعمل داخل الضيعه؟ وهو الزيت كل ما ربحت الفتره ما بين التحيه ديال الزيتون وباش تدخلها المعمل، حنا دابا كنمشيو اللي عندنا الاكثريه كنوصلوا 4 ساعات، ما خصهاش نفوتوا اكثر من 4 ساعات باش نبقى في لاكاليتي. هادشي باش كناخذوا لاكاليتي اكسترا فيرج كتسمع بها، واخا الاكسترا فيرج يتوليري جيسكا 0.8% داسيديتي، حنا كنوصلوا ل 0.2 0.15. الزيت اكسترا فيرج يمكن لا تبقى في لا كاليتي اكسترا فيرج مده 2 سنين، ولكن دون دي كونديسيون ستوكاج، وهو دار في لي سيترنون اينوكس، ما يكونش لوكسيداسيون، ما يكونش الريح، يفو سوفيت، دار دون دي تمبيراتور امبيونت، تبقى في لا تمبيراتور ديالها، ما خصهاش دوز عليها الصيف في الحراره. هنا كيوصلوا ل 45 الحراره، ما خصهاش توصل على ديك الحراره، وفي البرد ما خصهاش تهبط الحراره على 18 دوغري. من بعد ما يدار في لا ميزون بوتاي ما دارش في لي بوتاي دو بلاستيك، لان البلاستيك كيما ما كيخليش لا ميم كاليتي، خصها دار في لي بوتاي دو اونفير، ولي بوتاي اونفير يكونوا باللون مغروق، ما يكونش لون كلير باش ما تدوش عاوتاني الكونتاكت مع الضو كيما بغا يكون.
وداخل هاد المعامل الجديده كاين جوج اشكالات، كاين مول دو فاز و تروا فاز. حنا هنا كنهتموا بالدو فاز وهو كيسيون ديال ليكولوجي. عندنا هنا في المعمل ديالنا عندنا لو سيكل كومبلي، يا با دو روجي زيرو. كل حاجه خرجت من المعمل والا كتستعمل. من المرج ما كاينش، كيخرج داك الماء كيولي تسقى كيتسقيو به، كيخرج داك الفيتور كيولي يتخدم كومبوست، كيولي كأونغري فير ايكولوجيك للزيتون، وهو لو روجي زيرو ما عندناش. Bien évidemment, pour promouvoir l'huile, il faut d'abord avoir une huile de qualité, et ça, à mon avis, le grand enjeu. Donc, il faut un grand effort en matière de développement de production des huiles de qualité, mais aussi il faut sensibiliser le consommateur marocain sur l'intérêt de la consommation d'huile d'olive au niveau, je dirais, pour la santé, mais aussi pour, je dirais, toute l'économie derrière. Chose curieuse, c'est qu'au Maroc, la consommation d'huile d'olive est un des pays de la Méditerranée le plus faible. Nous consommons au Maroc 2 kg d'huile d'olive par tête d'habitant et par an. Alors qu'en Italie, on en consomme 10. En Espagne, on en consomme 10 ou 11. En Grèce, on en consomme jusqu'à 20 kg par tête d'habitant et par an. كاين بزاف اللي ما كيزعمش يشري الزيت لان ما عرفش منين جايه، وبقات عنده ديك الفكره زيت الزيتون راه كتباع بالبيدون، ولو فات باش يجيبها بالبيدون ما تيقش معنا من يجيبها راه ما كيشريش، كيمشي يشري الاخرى عاديه ويمشي بحالها. هذاك خصو يعرفوا الناس بانه واحد القانون خارج من هذه كنظن 96 باش خرج القانون راه ممنوع باش تباع داك الزيت اون فراك بالبيدون. قانون راه باين، التطبيق ديالو ما كاينش. 90% ديال الزيت اليوم كيتباع بداك البيدون. Ce qu'il faut, c'est démocratiser un petit peu l'huile d'olive, qu'elle ne reste pas quelque chose qui est que seulement les gens qui ont un pouvoir d'achat élevé puissent acheter. Donc vous voyez tout de suite, je veux parler du prix. L'huile d'olive reste néanmoins relativement élevée dans la plupart de nos marchés. فعلا حنا لا زايدين شويه في الثمن، لان حنا راه التكلفه ديال الانتاج زايده حتى هي، ماشي حنا بينا غنزيدوا، حنا بينا حتى حنا نبيعوا بحالنا بحال السوق، ولكن حنا يعني كان زايد عندنا شويه مصاريف، اذا بطبيعه الحال الثمن ديال الزيت حتى هو خصو يكون زايد شي شويه. الزيت ديال الزيتون اللي هي عندها مواصفات عاليه في الجوده، راه الثمن ديالها راه ما يمكنش يكون اقل من 40 ولا 45 درهم، ما يمكنش. وهنا راه كلشي رابح، المنتج ديال الزيتون رابح، وداك اللي صنع رابح، والمنتج وداك المستهلك رابح. علاش؟ لانه كل واحد الزيت اللي هي ما يمكن لهاش تضرو، ما يمكن لها غير تنفعو في اي حاله كانت. Les vertus principales de l'huile d'olive, c'est que c'est une huile d'olive qui permet d'abord de réduire le taux de mauvais cholestérol. Donc les gens qui consomment de l'huile d'olive de bonne qualité, je dis bien, ça permet de prévenir ces maladies. Je ne veux pas dire que ça les guérit, non certainement pas, mais de prévenir ce type de maladie. D'autre part, elle améliore le transit intestinal. Ça c'est aussi très important pour des personnes qui sont parfois handicapées dans des problèmes de digestion, etc. Et puis elle a des vertus également que l'on reconnaît sur la peau par exemple, car on connaît les savons à l'huile d'olive qui sont prisés par les gens. Donc elle a de nombreuses vertus
Ce sont des vertus qui ont été démontrées, j'insiste beaucoup, qui ont fait l'objet de publications dans des journaux de médecine internationaux. الو باش نهبطوا هذا المعدل، هذا لو راسيو اللي كنقولوا ديال ليكسترا فيرج سور لونسومبل اللي كان 10% على 90%، في اوروبا راه بالعكس 10% مزياناش ولا 20% مزياناش ولا 80% مزيانه. باش نهبطوا هاد لو راسيون الا بدا خصنا ندوزو في هذا الاتجاه ديال او بيان لي غروند فيرم ولا التجميع ولا التعاونيات. بين وزان وشفشاون كاينه واحد زيت الزيتون اللي عنده واحد المعايير اللي كدي تقدر توصل للجوده، ولكن اعلى نسبه في الحموضه في المغرب هي هنايا. من تما جا هذا المشروع ديال تحسين ديال الجوده ديال زيت الزيتون في هذه المنطقه. بالنسبه لي ولا بالنسبه للاخوات، شجره الزيتون تمثل واحد الركيزه اساسيه في المورد الاقتصادي للاعضاء حتى الدوار ديالنا هراره، اللي 50% المدخول من الاقتصادي ماجي من شجره الزيتون. وعلاش عندنا ارتباط وثيق بشجره الزيتون؟ لان النساء هما اللي تيخدموا في الزيتون، النساء هما اللي تيجنيوه تيعصروه حتى الاستهلاك في الدار تيستهلكوه. يعني مجموعه ديال التكاوين اللي استافدوا منها هاد العيالات اللي قلت كانت 8. من تما بطبيعه الحال فكرنا بان ما نبقاوش يعني كل تعاونيه خدامه بوحدها، اتحدنا في اطار ديال هاد المجموعه ديال النفق الاقتصادي نساء الريف. باقي شهر ونص كالشغل تجي الوقت ولا كبير تحمل هذا في الخلا من نقي. بالنسبه للمجال الاجتماعي الحمد لله بداك المبيعات اللي نبيعوا اننا قدرنا نكون واحد التسويقات النساء اللي حتى هما قدروا باش ما يشغلوش ولادهم في قطاع الزيتون. وحتى بالنسبه للنساء بقاو يستهلكوا واحد الزيت عندها جوده عاليه بعد واحد المجموعه التكاوين عملناها، واحد لا في الانتاج ولا في بالنسبه للشجره ولا بالنسبه للزيتون ولا بالنسبه للعصير. وقينا واحد المجموعه ديال البرامج محاربه الاميه اللي عطات غيرات واحد المستوى الفكري للمراه هنا في المجموعه ديالنا. الحمد لله كانت اول تغير اللي جبرناه بان كيفاش المراه غتولي هي كتعرف في الجوده ديال الزيت. تمشي عند اي امراه يعني هنا قلت لك ما كيهمش السن ديالها، ما كيهمش النيفو القرايه ديالها، تقول لها علاش كيف شنو الزيت كتستعمل، تقول لك كنستعمل ليكسترا فيرج. يعني في الماكله ديالها، لان حنايا عندنا واحد النظام بان ماشي بالضروره الزيت اللي كتباع تكون كتحترم الجوده، ولكن حتى الماكله اوتو كونسوماسيون كاين واحد الناس اللي كيديوها للماكله ديالهم حتى هو كيديوها اكسترا فيرج. علاش الحمد لله يعني زاد القدام؟ لان غير الطريقه ديالها باش كتخدم بالزيتون كتخدم بحب، لان هي دائما مولفه هي اللي كتمشي تجمع ديك الشجره. هي راه ما كتسقط الشجره وما كتجمع الزيتون، راه كتفكر العام الجاي خصها تجيها الزيتون. Il faut tout d'abord, au niveau du Maroc, augmenter la consommation au niveau du pays. Et ça, c'est prévu dans le plan Maroc vert, car on doit passer de 2 kg d'huile d'olive par habitant et par an actuellement à 4 kg dans l'espace de 8 ans, 2020. Donc c'est pour bientôt. Non, moi je pense que le grand effort à mon avis à faire, c'est effectivement de développer des réseaux de distribution d'huile d'olive de qualité. Maintenant, il reste au producteur de choisir le positionnement qui lui permet d'abord d'écouler sa production facilement, mais de gagner davantage.
لان في الحقيقه كما كتعرفوا مشكل ديال السوق هو مشكل كبير. واحد المجموعه ديال التعاونيات يعني كيعانيوا منه، ومن بينهم حنا كذلك. حنا الان كنشاركوا في محليا من خلال المعارض يعني الوطنيه، معرض ديال مكناس ولا معرض ديال اولياء في مراكش ولا معرض اللي كنا شاركنا فيه في الشاون الى اخره. وكاينه معارض دوليه كما قلت بحال المعرض ديال برلان ولا معرض ديال سويسرا الى اخره. ولكن باقي ما لقينا شيء يعني هذوك الناس اللي يجيو يسوقوا من عندنا المنتوج بشكل يعني ياخذوا منا المنتوج ونسوقوا المنتوج كامل. ديال القطاعات العموميه وشبه العموميه اللي مشات في اطار دعم التسويق من خلال يعني توقيع اتفاقيه شراكه مع متاجر يعني او لي غراند سيرفاس يعني هذا في اطار دعم التسويق. المستهلك خصو يوعى بانه ذاك الفعل ديال الشراء مهم حتى هو، لان او لا كونسوماسيون ريسبونسابل، لاشا ريسبونسابل مهم. D'abord, il faut pouvoir approvisionner le marché en permanence. On ne peut pas dire qu'un produit de terroir va arriver sur le marché, puis quand la ménagère veut l'acheter à nouveau, il n'y est pas. Donc elle va acheter autre chose. Donc elle va se détourner du produit de terroir. Donc il faut qu'il y ait un système de production qui permet un approvisionnement régulier de ce marché en ce type de produit. Le plus important, c'est d'amener ces petits producteurs d'abord à remonter un peu la chaîne de valeur, ça veut dire faire de la trituration, de conditionnement et d'aller réduire un peu la présence des intermédiaires pour gagner davantage de valeur ajoutée. Et à mon avis, c'est ça l'enjeu. Comment peut-on doter ce petit producteur qui n'ont pas une compétence forcément commerciale, ni d'un transformateur, d'outils et de mécanismes d'accès au marché. Et à mon avis, c'est ça l'enjeu. Parce que c'est sur le marché qu'on peut gagner de la valeur ajoutée et pas dans la production. Donc ce produit de terroir, il doit avoir un certain empaquetage, par exemple. Il doit avoir une étiquette qui l'identifie, qui dit de la région où il a été produit, dans quelles conditions il a été produit. Et je crois que si on peut aller même un petit peu plus loin dans ces produits de terroir, dans leur commercialisation, c'est peut-être d'aller vers ce qu'on appelle le commerce équitable. Et dans le commerce équitable, vous savez, c'est que la valeur ajoutée du produit doit revenir à l'agriculteur, à celui qui l'a produit, à celui qui l'a façonné, à celui qui l'a créé. يعني مجرد بان مثلا هي كتحط الزيت ديالها هنا وكتنتظر الفلوس ديالها يجيوها، يعني تباع الزيت ويجيوها، ما تمشي لا تعذب في السوق لا والو، تهضر راه بالنسبه ليها راه واحد مكسب. تبقى تمشي عند المراه وتهضر معاها كتقول لك الحمد لله انا الزيت ديالي ما كنتش كنعرف نبيعها، كنت كنجيبها كتبقى عام على عام كتجمع ديك الستوك تما وكنبقى نفرقها على المعارف وعلى الحباب. ولكن دابا على الاقل ولا عندي واحد الدخل ديال الفلوس وكيكونوا الحمد لله يعني ثمن مناسب مع كميه تكون مناسبه، راه كيكون واحد المبلغ لا باس به. حتى الثمن باش كيتسوق المنتوج فيه اولا الثمن باش كيتقام المنتوج فيه واحد الهامش ديال الربح اللي من خلال هذيك التعاونيه كيمكن ليها يعني تعاود تستثمر وتعاود تنمى، وكذلك تضمن واحد المدخول قار بالنسبه للمتعاونين. ولكن كاين واحد الهامش اخر او يمكن نهضروا بعد خطرات على صندوق ديال التضامن اون بريم ديفلوبمون، واحد يعني علاوه ديال التنميه اللي تتمشي في مشاريع ذات بعد اجتماعي المرتبطه بالصحه، التمدروس، محو الاميه. بالاضافه انه السائح او الشخص ملي كيمشي لواحد المنطقه ما كيمشيش غير يتنزه فقط، ولكن تيمشي وكيساهم في تنميه المنطقه من خلال الاستهلاك ديال المنتجات ديالها. وبالتالي حنا يعني كأرضية مغربية للتجارة المنصفة كنمشيو في الاتجاه ديال أنه خص المنتوج فيه ذاك الخدمة ديال السياحة ولكن فيها المنتجات ديالها. À
and we came here as a party of 8 people from the United Kingdom just after Christmas. We came initially to enjoy all the delights of Marrakesh, which was absolutely fantastic, as everyone said it would be. And the insights that we're able to get into the industries and crafts that sustain this part of the world, and this particular museum is absolutely fantastic in this respect. We will come away from this part of the world with a new enthusiasm for Morocco and a new enthusiasm for olive oil as well. Les légions romaines, lorsqu'elles colonisaient l'Afrique du Nord, eh bien, il fallait les ravitailler. Et l'huile d'olive jouait un rôle très important, car non seulement elle servait à l'alimentation, mais elle servait également à l'éclairage des villes. La ville de Rome était éclairée par de l'huile d'olive. Donc elle jouait un rôle très important. Et c'est la raison pour laquelle, effectivement, à l'époque des empereurs romains, on exemptait de service militaire les gens qui plantaient des oliviers. فالشيخ يأمر التلميذ ولابد أن يغرس شجرة المعرفة في القلوب، وشجرة العلم في الأدمغة، وشجرة الزيتون في الأرض، وشجرة المحبة في المجتمع، وشجرة السلام في الأمة. مهمة الشيخ أن يغرس الشجرة، يحض الناس على الشجرة، شجرة مثمرة تعطي أكلها كل حين بإذن ربها. غرس شجرة زيتون ماشي هو اللي غرس شجرة واحدة أخرى، هذه الشجرة اللي كتعيش حتى 1000 عام وحتى أكثر من 1000 عام، هذه راها كلها خير مع الله ومع العبد والخدام اللي خدمنا والناس اللي عاشوا والطير اللي كلا معنا وكل شيء. هذا هو الفضل، هذا هو علاش حنا مشينا للفلاحة. وشجرة الزيتون واحد الرمز الصبر والتحمل، كيف ما هي المرأة القروية رمز الصبر والتحمل. مثلا الا هضرنا على الزيتون اللي كيعني ارتباط بواحد المجال، ان تيريتوار ولا ان تيروار، دونك تيعني لها الانتماء لديك المنطقه، كيعني الهويه، كيعني بعد اجتماعي، كيعني ايضا دخل اللي كيضمن لها واحد عيش يعني كريم، وبالتالي كيضمن لها الى نماتو الاستقرار يعني في ديك المنطقه ديالها. L'olivier, symbole de la paix, présent dans nos 3 religions monothéistes, voyez combien il est chargé de symboles. Et ces symboles-là font que l'olivier est considéré par les gens, même actuellement, comme un arbre totalement différent des autres arbres fruitiers. Hein, l'olivier, les gens le protègent, les gens ils aiment leurs arbres en fait.